Le coaching mental الحقيقة مهم برشا في الفاز معناتها au début du projet. Le coaching mental c'est très important. It's all about mindset. معناها لازم مخك انت يكون متقبل كونه les difficultés هذوما ce sont des difficultés naturelles. Il faut les dépasser pour معناها باش توصل للobjectif نتاعك انت. Nizar Chelli, عمري 37 سنة. Je suis un père de 3 enfants, marié. عندي 10 سنين توا expérience في l'enseignement supérieur. قريت في إيزاد زغوان، إيزاد قروان وتوا actuellement إيزاد سوسة. En 2016 شاركت في برنامج نجوم العلوم في قطر. Après في 2017 بدينا في المشروع اللي هو مشروع روبولاب. C'est un centre d'innovation destiné pour les enfants et pour les jeunes, pour développer les compétences de créativité, de résolution de problèmes, travail en équipe, tout ce qui est compétences la pensée critique et la pensée logique. Actuellement, on a 3 سنين مع روبولاب. On a, en 2018 ou 2019, on a honoré la ville de Sousse avec 3 coupes. En fait, الفكرة متاع البروجي هذايا هي بدات الحقيقة في قطر في 2016 اللي مشيت شاركت في برنامج نجوم العلوم. تعرفت على معناها برشا عباد من بلدان عربية وحكينا شوية على tout ce qui est innovation في الدومين دو ليدوكاسيون. Et du coup قلت علاش لا ما نعملوش البروجي هذايا في تونس على خاطر ça permet aux enfants et aux jeunes de développer les compétences اللي يسميوهم les compétences du 21e siècle اللي هم le travail en équipe, la pensée critique, la pensée logique, la résolution de problèmes et la créativité. انت باش تعلم الصغار تعطيهم des connaissances technologiques et en même temps des connaissances humaines كيما les soft skills. Alors les débuts نتاع البروجي الحقيقة j'étais très hésitant باش نلانسي البروجي نتاعي على خاطر d'une part j'ai jamais معناها monté un projet donc ما عنديش le côté entrepreneur برشا. ثاني حاجة كونه الدومين اللي باش نخدموا فيه ماهوش معروف برشا مازال وقتها في تونس. معناها c'est quoi la robotique pour l'éducation, c'est quoi la robotique pour les enfants. حتى ثما شكون قال لي qu'est-ce que vous faites en fait في روبولاب, est-ce que vous faites de la maintenance pour les robots de cuisine. donc الفكرة ما كانتش معروفة من الأول برشا. Concrètement, le projet نتاعي من الأول الحقيقة كنت خايف ديجا من الكوتي فينانسمون، مي بعد كاش لقيتها في برنامج سوق التنمية. ثم لو كوتي زاد ريسورس هيومان على خاطر تو سكي انستركتور تكنولوجيك اللي هو مثلا موجود في الخارج. البوست هذا مش موجود في تونس وما عندناش دي زونيفرسيتي يخرجوا سكون ابيل ان انستركتور تكنولوجيك والا سكون ابيل زاد ايدوتيك انجينير. Les difficultés financières منيش تجيب الفينانسمون تاع البروجي نتاعك سورتو اللي هو سيت ان بروجي مش معروف برشا. الكوتي الثانيه شكون اللي مأمل بالفكره نتاعك وشكون اللي باش يخدم معاك مهم برشا خاطر تلقى عباد تأمل بالفكره نتاعك قبل ما تكون معناها تأمن بالكوتي رونتابيليتي نتاع البروجي. فهو ثم ان باساج كيفاش المخ نتاع العبد يتعدى من يكون ان سامبل امبلويي من الاول باش بعد كاش يولي عنده مخ نتاع ان انتربرونور. Donc le projet نتاعي استحقيت l'accompagnement puisque أنا الباك نتاعي c'est un ingénieur électrique et automatique. Donc le côté comment développer un business plan, un business model هذاك اللي ما كانش عندي. تعرفت صحيح عليه في نجوم العلوم شوية هكا quelques notions. mais بعد كاشي par exemple في مسابقة سوق التنمية في الكومبيتيسيون نتاع سوق التنمية. J'étais coaché par quelqu'un qui m'a beaucoup accompagné في le développement du business plan نتاعي, surtout في le business plan, le côté rentabilité, كيفاش البروسيس نتاعك انت في les ateliers, شكون هما les concurrents, كل السوات اكسيتيرا. هذوما كل ما كنتش نعرفهم. لو كوتشينغ مونتال الحقيقة مهم برشا في الفاز معناتها au début du projet. Le coaching mental c'est très important. الحقيقة كان عندي الحمد لله معناها كانوا عندي أصحابي اللي هما شجعوني برشا. It's all about mindset. معناها لازم مخك أنت يكون متقبل كونه les difficultés هذوما ce sont des difficultés naturelles. Il faut les dépasser pour معناها باش توصل للobjectif نتاعك أنت. تعلمت كلمة وطبقتها الحقيقة اللي هي لا بيرسيفيرونس. il faut persévérer في الفكرة نتاعك لين توصل للوبجيكتيف نتاعك. rien ne se perd mais rien ne se crée mais tout se transforme. إذا كان حطيت انرجي في حاجة معينة sois sûr اللي هي راهي باش ترجع لك من بلاصة أخرى. les difficultés ils sont éphémères. il faut juste un peu de patience شوية وقت et vous allez معناتها les dépasser باش توصل للوبجيكتيف نتاعكم. هذا اللي نجم نقوله لكم.